بسم الله الرحمن الرحیم. بنداد کن الله پاکی ناما که باز مهربان و زبرین رحم کنو کی. الف لام میم را. تلك آیات الكتاب. یہ آیاتن کتابه. والذي أنزل إليك من ربك الحق ولكن أكثر الناس لا يؤمنون. و هرچی که یه رارک بی تکتی سراچتی رب نیمگا برحکند و بلکه انگیشتری مردم منوگر نهند. الله الذي رفع السماوات بغير عمد ترونها. الله همایند وشتارین تگنتی آزمان بی منک و بی ستونا شمایش گندگاید. ثم استوى على العرش. رندا برجاه بی عرش سرا. سخر الشمس والقمر. و کاری بستن روچ و ماه. کل یجری لاجل مسمى. هر یکی روگین وتی مینی مدت سرا. يدبر الأمر يفسر الآيات لعلكم بلقاء ربكم توقنون. توجیه کند همو کاره گیشینی آیاتا دانک شما وتی رب دبکپگا باور بکنید. وهو الذي مد الأرض وجعل فيها رواسي وأنهارا. و هماین بزن الله هماین تالانی کد پرشی کد زمین وجعل فيها رواسي وأنهارا. و سازتنتی ما آیا ما زمیننا کوه و کور. ومن كل الثمرات جعل فيها زوجين اثنين يغشي الليل النهار. و جوری کتک همک تهرین نیبگانی دو تهر شب تهاریا گون روچه روژنایا مان پوشید. يغشي الليل النهار. شب تهاریا گون روچه روژنایا مان پوشید. إن في ذلك لآيات لقوم يتفكرون. بیشک ما اشیا مزنی نشانی هست پس از ساکنو که مردم فکر کنو که مردم. وفي الأرض قطع متجاورات وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان يسقى بماء واحد. وما زمیننا دگارن گورپگوری. و جنات من اعناب. و باغ هنگورانی. و زرع و کشار. و نخیل صنوان و غیر صنوان یسقى بماء واحد. و مچن و نخیل و مچند صنوان و غیر صنوان یسقى بماء واحد. و مچن جملیگین و یوکین سیراب کنگ بند گوین یکی آپا. و نفضل بعضها على بعض في الأكل. و شرطر کنه ما لهتی نیبگانی سرا. إن في ذلك لآيات لقوم يعقلون. بیشک ما اشیا مزنی نشانی هستن و عقلمندان. وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد. وقتو اجکه عجب آهانی هاشا کنگا برا آهانی یه گپ هم عجیبند که زانا وحدی که ما حاک بین گوڑا پیدا کنگ بین این نوکا. أئنا لفي خلق جديد أئذا كنا ترابا أئنا لفي خلق جديد. که زانا وحدی که ما حاک بین گوڑا پیدا کنگ بین فدا این نوکا. أولئك الذين كفروا بربهم. یہ ہمایند که منوگر نیاوتی ربه. و اولئك الاغلال في اعناقهم. و همیشند توکش مگردنان بند.
و اولئک اصحاب النار و همیشن دوزوهی هم فیها خالدون آیا کو ما آیا ما دوزوها پشت کپند و یستعجلونک بالسیئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات نیکیا چه پیسر چه تو پا بدیا اشتاپیگند چانگو چه ایشان پیسر بازی عذابی گوستگ و این ربک لذو مغفرة للناس على ظلمهم و بیشکتی رب در گوزکنو که مردمانی گیشیانی سراها و این ربک لشدید العقاب و بیشکتی رب سک عذاب دیوکند لشدید العقاب بیشکتی رب و این ربک لشدید العقاب و بیشکتی رب سک عذاب دیوکند الله جل جلاله ما را و شما را درستی مسلمانا چه الله عذابا برکینات و یقول الذین كفروا لولا انزل عليه آیة من ربه و گوشنت نمنوک پرچا یرگیجک نبی تک آیه سرا نشانی آیه رب نیمگا انما انت منذر انما انت منذر ولكل قوم هاد تو تیوکا یک ترسینو کیه په همو قوما یک پیشو کی بیتند ولكل قوم هاد و په همو قوما یک پیشو کی بیتند الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار الله يعلم الله ذات هما چیزا که همک مادگی ملا پایی کند الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد الله ذات هما چیزا که همک مادگی ملا پایی کند و هر چیا که بشم پینند او پاهورک بکنند چگدان و کل شیء عنده بمقدار و همک چیز الله نزدیکا پا کساسند پا اندازه پا مقدار گیش و کم نیا عالم الغیب والشهادة الكبیر المتعال زانوکی چیرین و ظاهرینانی که درستا شانی برزترند کبیر المتعال که درستا شانی برزترند سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار چه شما هر کسی کجام گپی پچی رکایی بکن توری بگوشی پکوکار و همه کس که مشپا بتپید مجاهی یا ترتاب بکن روچا ما دمکان یه درستی برابرند له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من امر الله فهمو کسی رکینگا بیلوباری فرشتهند آیه دیما و آیه پشتا آیه نگهبانند و الله حکما إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم بیشک الله هیچ قومی حالتا نمتینید دانکه آوت و تی حالتا ممتینید بدل مکند و اذا اراد الله بقوم سوءا فلا مرد له وحدی که بلوتی الله یک قومی خرابیا برا آیا کس داشت نکند و ما لهم من دونه من وال و نیستن پاها ابید آیا دیگه مدد کنو کی
هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال. هماین پیش داری شما را گیرو کا گو ترس و امیدا و جاه زیری گرانی جنبران. و یسبح الرعد بحمده والملائکة من خیفته. و رعد گو آیه پاکیا آیه ستایا کند و فرشته آیه ترسا پاکیا بیان کنند. و یرسل الصواعق فیصیب بها من یشاء و هم یجادلون فی الله. و دیم داد گروه کن دورش دا په همایا که بلوٹید. هم یجادلون فی الله و یہ مردم سرپسری کنه الله بابتا. و هو شدید المحال چانگو سکین گروه کی له دعوت الحق مایه توار جنگ بر حق. والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه. وهما که توار پر کنند عبید الله. والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه. و هما که توار پر کنه عبید الله آهانی هیچ دردا نورند. چونکه میدگه کافر و مشرک بوتان توار جنند آهانی هیچ دردا نورند. ولی هنچوش که یکی آپی نیمگا بشهارید و تی دوین دستان که بید آیه دپا چانگو نرسی آیه دپا. وما دعاء الكافرين إلا في ضلال. او نمن نگرانی توار جنگ مبتینند. ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال. و پا الله سجده کنگند هما که ما آزمانان و زمین آیند هوشی و پنادل کشی. آنی ساهگ هم مسوح و بیگاه. یہ آیت تها سجده تلاوت هسته. هر واجهی گوش داشت سجده بکن انشاءالله. ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال. و پا الله سجده کنه هما که ما آزمانان و زمین ناین توشی و پنادل کشی. و آهانی ساهگ و ظلالهم بالغدو والآصال. و آهانی ساهگ هم صحب بیگاها. قل من رب السماوات والارض. بگشش کیت رب آسمانانی و زمین نه. قل الله بگش که الله هند. قل افاتخذتم من دونه اولیاء لا یملکون لانفسهم نفعا ولا ضرا. بگش پدا شما زان الله عبید هما چیزان و تی عبادت لائق نسازتک. قل افاتخذتم من دونه اولیاء لا یملکون لانفسهم نفعا ولا ضرا. بگش پدا شما زان الله عبید هما چیزان و تی عبادت لائق نسازتک که و تی جرندانی نپو تاوان مستر نهند. قل هل يستوي الاعمى والبصير. بگش زان کور و چمپچ برابر بیت کنند. هل تستوي الظلمات والنور. یا تهاری و روشنایی برابر بیت کنند. ام جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم. زان هما که آها الله شریک سازتگند الله پیما مخلوق پیدا کتگ. قل الله خالق كل شيء وهو الواحد القهار.
ام هل تستوی الظلمات و النور، یا تهاری و روشنایی برابر بیت کنند. ام جعلوا لله شرکاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم، زان هما که آها الله شریک سازتگند، آها الله پیما مخلوق پیدا کتگ فدا دوی یک پیم زانگ بند. قل الله خالق كل شيء وهو الواحد القهار، بگش الله پیدا کنو که همک چیزه تهنا وطن زوراک وهو الواحد القهار، و بزن الله تهنا وطن واحد، تهنا وطن قهار زوراک. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا، او منوگران او ایمانداران یاد بکنید الله سکباز، ذکرا کثیرا سکباز الله یاد بکنید. سبحوه بکرة و اصیلا، و آیه پاکیا بزن الله پاکیا بیان بکنید صحب و بیگاها. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور، هماین دیم دن پشماوتی رحمتا و آیه فرشته هم دان که در بکن شما را ستهاریان دیم پا رجنائیا. و کان بالمؤمنین رحیما، و پا مؤمنان و منوگران مهروانند رحیمند. تحیتهم یوم یلقونه سلام و اعد لهم اجرا کریما، دعا آیانی هما روچی که دپ کپن سلامند. و اعد لهم اجرا کریما، او جوری کتک پا آیان مز عزتیین. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا، او پیغمبر صلی الله علیه وسلم ما دیم داتک ترا شاهدی دیوک، او بشارت دیوک و مستاق دیوک و ترسینوک. و داعیا الى الله بإذنه و سراجا منیرا، و توار جنوک دیم پا الله گو آیه حکما و چراغی رجنایی. و بشر المؤمنین بأن لهم من الله فضلا کبیرا، و خوشخبری بده مستاق بده من نوگران و مؤمنان پا یه گپا که پا آیان الله مزنی مهربانیه. ولا تطع الكافرين والمنافقين ودع عظاهم وتوكل على الله وكفى بالله وكيلا، و گپا مزیر نمنوگرانی کافرانی و منافق و دو دیمانی. ودع عظاهم وتوكل على الله، و سرگوز چایانی تکلیفا او است و توکل بکن پا الله. و کفا بالله وکیلا، و بس الله پا کاردر بریا. يا أيها الذين آمنوا إذا نكحتم المؤمنات ثم طلقتموهن من قبل أن تمسوهن فما لكم عليهن من عدة تعتدونها. او ایمانداران او منوگران، وحدی که شما نکاح کنه منوگرین جنینا رندا دایتش رخصتا چایانی دست جنگا پیسر برا نیستیم پا شما آیانی سرا عدت که شما حساب کنید. فمتعوهن و سرحوهن سراحا جمیلا، گوڑا بدایتش چیزو که
او ویلش بدهید فشری و فجوانی. يا أيها النبي إنا أحللنا لك أزواجك اللاتي آتيت أجورهن وما ملكت يمينك مما أفاء الله عليك وبنات عمك وبنات عماتك وبنات خالك وبنات خالاتك اللاتي هاجرن معك. او پیغمبر صلی الله علیه وسلم بیشک ما هلال کتگند هما دواریک که تو جهاز داته آیان مهر و جهاز تو داته آیان ما آدواریک تی لوگبانوک پتو هلال کتگند. انا احللنا لك ازواجك اللاتي آتيت اجورهن وما ملكت يمينك مما افاء الله عليك. و هما جنیها تی دستش صاحبن شما پلا که الله ترا داته. و بنات عمك و تی پت براز و بنات عمك و بنات عماتك و تی پت برازات کین و گهارزات کین جنکه و تی پت برازات کین و گهارزات کین جنک و بنات خالك و بنات خالاتك اللاتي هاجرن معك و تی ماته برازات کین و گهارزات کین جنک هما که در آن دیه بیتگن گونتو. و امرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أرادني النبي إن أراد النبي. وامرأة مؤمنة إن وهبت نفسها للنبي إن أراد النبي أن يستنكحها. و هما منوگرین جنین که اگه ببخشایی و تا پنبی یا اگه بلوتید پیغمبر آیه نکاح کنگا خالصتا لك من دون المؤمنین یه حکم تهنا پتوند ابیدی یه دیگه مؤمنا. قد علمنا ما فرضنا عليهم في أزواجهم وما ملكت أيمانهم لكي لا يكون عليك حرج. علما ما سرپدین هرچی که ما مین کتک پا آیانی جنینانیگی و تینگانیگی و زهما مولدانیگی دان که مبید پتو تنگیه. و کان الله غفور رحیما و الله درگوز کنوکن تو باز مهروانند. ترجي من تشاء منهن وتؤوي إليك من تشاء. و تو چه آیان هر کسی که بلوته یلو بده. و من ابتقیت ممن عزلت فلا جناح عليك. و هر کسی که بلوته بدارش و تیگورا. و هما که تو گستا کتک چوتا نیست به تو گناه. ذلك أدنى أن تقر أعينهن ولا يحزن ويرضين مما ذلك أدنى أن تقر أعينهن ولا يحزن ويرضين بما آتيتهن كلهن. یه پیشگی که چمش سرد بند او یه پیشگی که ذالک ادنا ان تقر اعینهن ولا يحزن
و یرضین بما آتیتهن کلهن. یه پیشگی که چمش سرد بند و نگران نبند و راضی بند درستی هرچی که توش ده. والله یعلم ما فی قلوبکم، و الله زاد هرچی که ما شما دلانند. کان الله علیما حلیما، و الله زانو که و باز سگو کو صبر کنو کو و پارکشو کند. صدق الله العظیم.